بسم الله الرحمن الرحیم. د ای تورنمنت برای ستار کیبل که مطلب منعقد که بسیار خوب تورنمنت بوده. نو نو بچا ره که مطلب مو اوش کدی، بسیار خوب بچا بوده. مگر د نظر سیاست مطلب اینا ای بچا مطلب نو نو بچا مشنه شده رایی استه. تیلنت زیاد استه، تیلنت زیاد استه. منه بچای آزره، منه بچای نو بچا بسیار زیاد. مگر د ای روزا بسیار د ای ماحول بسیار برای اسپورتس صحیح نیسته. بحیثیت یک انترنشنل کھلاڑی شما چی میگین؟ چی نصیحت میدین نوجوان است؟ نصیحت از مو همی است که مطلب نو بچا باید خوب محنت کنه اور بسیار زیاد چانس است که مطلب ضرورت از ما چیه؟ ضرورت از ما یک نوکری است، یک چیز است، دیگه چی هم نیه. پیش موره بخیر، پیش موره. محنت کنه، صحیح محنت کنه. یعنی پیش از مو است سجاد علی است که انترنشنل پلیر انڈر 14. و ما از ای سوال مونی که از برای انترنشنل که اینا نوجوان طبقه را، نوجوان نسل کم عمر از کھلاڑیا که است، اونا اینا چی رای میده؟ ما السلام علیکم، ما سجاد علی هستم. ما دیگه گفتن مو که تور افسر مطلب خوب بچا بود بازی کرد، پاکستان خوب محنت کرد، امو تیم دومینه پوزیشن گرفت. ما خوب بچا بود، افغانستان، ایران، انڈیا، اینا حساب خوب تیم بود. امو دیگه فرسٹ ایران ما دیگه محنت کرد، بور انشاءالله فرسٹ پاکستان گرفت. خود دمی فیلڈ بازی بیسٹ پلیر از مو کسی مناظری از مو خو همته دیگه بگوار که تو خیلی فابریگاس.